ملک ءِ ایدگہ دمگانی وڑا تربت ءَ ہم ٹماٹر ءَ ہوار سبزی ءُ ایدگہ وردنی چیزانی نہاد سر آزمان ایں۔ نیادانی بابت ءَ دلگوش کنیں چہ کیچ ءَ سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ ملک ءِ ایدگہ شہرانی وڑا تربت ءَ ہم ٹماٹر ءَ ہوار سبزی ءُ ایدگہ وردنی سامان گران بوتگ۔ گران نیادی ءِ سبب ءَ سرکاری ملازم ءَ ہوار لس مھلوک پریشان ءُ تکانسر انت۔ یک احوالی ءِ ردا تربت ملک ءِ گرانتریں شہراں چہ یکے۔ اے گران نیادی ءِ بارہ ءَ تربت ءِ مھلوک ءُ بیپاری مردماں وش نیوز ءَ گوں گوشت۔ مہنگا ایں۔ سبزی ءَ برو، سبزی بھی اچو مہنگا ایں، غریب ءِ گنجائش ءَ چہ ڈن ایں۔ اب گل پہ من اگاں زرت کن، انچیں مردم است زرت نہ کنت اے ٹماٹر ءَ۔ پیماز کلو اش 80 ءُ 90 ءَ شتا۔ بعد گورنمنٹ بارے مارا اینی میں سبزی کم بکا۔ گیشتر مہنگا ترین جاگہ تربت ءُ کیچ ایں۔ ہر کس سرپد ایں، ہر کس میڈیا توکا بھی سرپد ایں۔ اینی تو گران ترین جاگہ تربت ایں۔ سر، ایشی مستر وت ما انوگی گورنمنٹ ایں۔ چہ ساری ءَ، چد ءُ ساری ءَ مارا اے وڑیں مہنگائی ءِ سسٹم ہی نہ بوتا۔ انو ہر چیز آئی ءَ ٹیکس ءِ ذریعہ چی، چشین ءِ ذریعہ چی، ہر چیز مہنگا کتا۔ ہمے کیلا بوتا، ہمے ٹماٹر بوتا، ہمے سرو بوتا، ہمے پیماز بوتا۔ چد ءُ ساری یعنی اچو مہنگائی نہ بوتا کہ جو انوگیں گورنمنٹ ءِ حسابا مہنگا ایں۔ میں باز اثر کپت، ہمارا کاروبار کنی، انو ما 200 پیٹی ٹماٹر لوٹیں تا 10 پیٹی ٹماٹر ما واپس نہ کنی۔ منی کاروبار توکا چی ہستے؟ منی کاروبار توکا ہچ نہیں۔ تو ٹماٹر بیاری، میں اسے ہر چی کاری بیاری، سبزی کجام سامان بیاری مارا بے دا۔ ما ہما ریٹ را دیا۔ مناسب ریٹ کہ آ لوٹی، آ گوشگا ہیں، چیز میں آرا معلوم ہے، آ سرپد ہیں، مارا بدنتی، ما پدا کارن دین نہیں۔ مہنگائی و حدا گوستا، یعنی یہ 70 سال عمرے توکا اے وڑی مہنگائی منی جندا نہ دیستا۔ یہ 70 سال عمرے توکا 40 سال میں تربت توکا بقایا میں پاکستان توکا گوازینتا۔ اے وڑی مہنگائی نہ اتکا ہچ وقت۔ کیچ ءِ مھلوک ءِ گوشگ ات گران بہائی آزمان ءَ سر بوتگ ءُ ما مھلوک تبدیلی سرکار ءَ چہ ریلیف ءِ امیت نہ گندگ ءَ ایں۔ گڈسرا لوٹ کنگ بوت کہ بنجاہی سرکار وردنی سامانانی نیاد ءِ کم کنگ ءِ واستہ زوت پٹرول ءِ نیاد ءَ سستا بہ کنت۔ عکس کش بلال باری وریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔